ڪوهان لاڻي ٿيندو، پاڻيء تي ئي پاڻي ٿيندو، پاڻيء تي ئي پاڻي ٿيندو. اڄ پڇڙين جا آبادگارن ليما ڪنب وٽ زرداري ٽولي پاڻي بند ڪري سڀني ماڻهن جو پاڻي بند ڪري ڇڏيو آهي، نئون نيون چار شاخون کولي ڇڏيون آهن ۽ مٿي هتي جا آفيسر انهن پاڻي وڏن زميندارن کي وڪرو ڪري ڇڏيو آهي. اڄ هي ماڻهو احتجاج ڪري رهيا آهن، اسان جا فصل سڪي ويا، اسان جون ٻنيون سڪي ويون، اسان پاڻي جي لپ لاء مري رهيا آهيون ۽ لطيف جي ديس ۾ هي دانهون، ڪلهي فاطمه ڪنجرو، مٿو اگهاڙو، ڀينر ڪڄاڙو، بري هن ڀنڀور ۾. سڄي صورتحال اها آهي ته هتي جا آفيسر ۽ هتي جا حاڪم گڏجي پاڻي کپائي رهيا آهن، سنڌ جي ننڍن آبادگارن کي جيئڻ جو حق کسيو ويو آهي.